جنهن به مهاپرشن کي پنهنجو مهاپرشن جو اتهاس ڇپيل هجي، آڊيو وڊيو هجي، ڪنهن به پرڪار جي، اها سنتن کي موڪلائڻ ڏين، انهن جي مالڪ سائين موهن داس جي کي. جي ڀاشڻ. جنهن ڀاء کي به جهنڊا نه مليا هجن سنڌو چين جا، مهرباني ڪري سي هيٺ جهنڊا وٺي سگهن ٿا. بولو ستيه سناتن ڌرم ڪي جگت گرو شري چندر ڀڳوان ڪي پرم آدرڻيه پرم شرديو منچاسي اکل ڀارتيه ست سماج ٽرسٽ جا سڀئي پداڌڪاري گڻ، مهامنڊليشور سوامي هنسرام، سوامي سنتورداس، سوامي يڌشٺر داس اور انيه انيه پرانتن کان آيل سڀئي سنت گڻ، ساڌو آتما سوامي گنگاداس کي ڏيان جو هن پاون تٽ تي گنگا مئيا جي گود ۾ گنگا مئيا جي درشن اشنان جي لاء سڀني کي هتي گهرائي ڪرڪي مات گنگا جو درشن اشنان ڪرايو آ. مان سڀني کي آگرهه ڪندس. سڀئي تاڙيون وڄائي ڪرڪي هن کي واڌايون واڌايون ڏيو. اور جام جام ساڌوواد ڌنيواد توهان کي جو انيڪ پرڪار جا ڪشٽ سهي ڪرڪي هن سميلن کي سهڻو بڻائڻ جي واسطي توهان هتي پڌاريا، انهي جي واسطي مان توهان سڀني جو آڀاري آڀاري آهيان اور ڌنيواد ٿو ڏيان. مان گنگا جي درشن ماتر سان جيو جو ڪلياڻ ٿي ٿو وڃي. توهان ته ٽي ڏينهن هتي رهي مات گنگا جو درشن اشنان ته ڪيو ڪيو، ساٿ ساٿ ۾. سنتن جا پروچن ٻڌي ڪرڪي انهيء گنگا ۾ به توهان ٽٻيون لڳائي ڪرڪي پاڻ کي پوتر بڻايو آهي. انهيء واسطي به توهان کي خوب ڌنيواد. اوم شانتي. هري اوم. پوڄ ۾ ڀڳوان.